شکار نہیں لبھا۔ معاذ کو بغیر اگر ہوتا تو ہم پیسے بانٹ لیتے۔ ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے سر جی؟ سر جی، میں ڈکیتی ہݨ کر کے آندا پیاں، اڳوں پولیس والے کھڑن تے۔ خدا دی قسم سر جی، اڳوں پولیس والے کھڑن تے۔ میں تازی ڈکیتی ہݨ کر کے آندا پیاں سر جی۔ پیسے تھوڑے ݙیوݨے ہن، میݙے گھر دے سودے کونی ہوندے، پولیس والے اڳوں کھوتے کھڑن تے۔ سر جی، ہݨ میں کیا کراں؟ سر جی، نہ میں ماسک پاتی ودا نہ کجھ۔ پولیس والے ماسک توں بغیر کوں پیندے کھڑن۔ سر جی، ٹھیک ہے، تے میں پولیس والا کنوں گزردا پیاں۔ ٹھیک ہے، اوکے۔ کھڑ، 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 کھڑ۔ ماسک کیوں نہیں پاتی؟ بھائی جان، میݙے گھر دے سودے پورے کونی ہوندے، تساں آہدے ماسک پا کے، تساں چنڳے پولیس والے ہیوے۔ پولیس والا نہ بݨو، او ٹھیک ہے۔ کرونا وائرس ہے، توں ماسک نہیں پا سڳدا؟ یار، میں تیکوں آکھیا میݙا ماسک کونی، ٹھیک ہے۔ میں غریب بندہ ہاں، میݙے کول میݙا فون ہے پیا سر جی، ٹھیک ہے۔ میں ہݨ ولا آنا، جو لئیے کھڑا پوری، ٹھیک ہے۔ لئیے دے کو پشاور کھڑا ہے، میں اتھوں تھی کے آندا پیاں، ٹھیک ہے۔ میں تازی ڈکیتی میں کونی کیتی سر جی۔ میݙا ماسک، میں ماسک گھدی آنا، پاتی آنا، بھا لڳے، ہک ٹنڈی ٹوٹی، ہوا اچ اݙا ڳیا، ٹھیک ہے سر جی۔ او میکوں گھر نہ آکھے، جیڑھے پولیس والے تیکوں روکن، پولیس والاں کوں آکھیں، تساں وتاؤں کھاؤ تے میں دال کھاؤں۔ اساں تیکوں ڈکیتی دا پچھا ہے جو توں ایویں آہدا کھڑیں۔ او یار، میں تیکوں آہدا کھڑاں، میں غریب بندہ ہاں، میں ڈکیتی کونی کر آیا، ٹھیک ہے۔ میں جیڑھے تہاکوں ڳالھ کیتی کھڑاں، ٹھیک ہے۔ تساں کھاؤ وتاؤں تے میں کھاواں دال۔ ٹھیک ہے ڳالھ۔ جیل ہی ڈھکݨا چاہندے۔ ٹھیک ہے۔ جیل میݙے گھر کھڑیا، ٹھیک ہے۔ بھیݙاں میں وچ سردی وچ بندا رہیاں، ٹھیک ہے۔ ہݨ میں بھوں سٹوا، چلو میں بھوں وندا رکھدا۔ تے تہاکوں نہ پوے، میں وچ ڈھک کھڑا، ٹھیک ہے سر جی؟ ٹھیک ہے۔ تے میکوں لو ڈھکو، میں کھاݨا تیار ہے۔